او جیڑھا رخ بݨدے تیری قدرت دی تشریح ہے۔ واہ واہ، واہ گوندل واہ۔ ربا، داݨے تاں او جیڑھا رخ بݨدے تیری قدرت دی تشریح ہے۔ اے تیرا ثانی تے کوئی ہمسر نہیں، نہ تیری کوئی تشبیہ ہے۔ واہ واہ۔ اور پے جبل وی عاجزی کردے ہن، تیرے ناں دی بس تسبیح ہے۔ اے تیرا ذکر زبان تے ہر دم رہے، ایہو زندگی دی ترجیح۔ زوردار تالی۔ کہ نہ یا دل تاں بے شک نہ لکھے ہا، خط سڄݨ جھریٹݨا نہ یا۔ واہ واہ۔ نہ یا دل تاں بے شک نہ لکھے ہا، خط سڄݨ جھریٹݨا نہ یا۔ وت لکھدیاں واری نفرت توں اکھیاں نوں میٹݨا نہ یا۔ اور میرے ماݨ نوں فرق دے کنڈیاں تے بے جرم گھسیٹݨا نہ یا۔ اور گھروں درد جے کجھ نہ ݙے سڳدا، میرا پنیا ویٹݨا نہ یا۔ واہ جی واہ۔ بڑی مہربانی۔ اور ہک ہور ݙوہڑا کہ میرے بخت دے لوڑ ویراڳ بھلا کے ودا غیر معیاری آدھائیں۔ میرے بخت دے لوڑ ویراڳ بھلا کے ودا غیر معیاری آدھائیں۔ کدی ݙیندا ہے ناں بے روپیے دا، کدی درد مداری آدھائیں۔ اور منگاں جدݨ وی بھیک زیارت دی، افسوس بیکاری آدھائیں۔ اور میرا کل تائیں خود درباری رہ کے اڄ من درباری آدھائیں۔ بڑی مہربانی۔ اور بزرگ بیٹھے محفل دی زینت نے، ہک انہاں دی نذر ہک قطعہ کہ لڄ، ڈار صاحب، لڄ ڈھوڈھیاں وی نہیں ہݨ تاں لبھدی پئی، ہر کوئی اتھے مطلب سریندا ودے۔ لڄ ڈھوڈھیاں وی نہیں ہݨ تاں لبھدی پئی، ہر کوئی اتھے مطلب سریندا ودے۔ کیا بات۔ اندروں چھریاں تے ٻاہروں محبتاں دی رٹ ہر بشر رہی زمانے تے لیندا ودے۔ اور نفسا نفسی دا عالم ہے سوچے وی نہیں، اتھے حامی ہے نہ کوئی مددگار ہے۔ اور کیݙا کملا حجازی جو اس دور وچ گھروں دانداں دے لسی ڈھڑیندا ودے۔ واہ جی واہ، ساتھی۔ کہ ساݙا دعویٰ ہے جے تائیں ساہ چلدن نسا سنگتاں نال سٹینڈ آں۔ واہ۔ ساݙا دعویٰ ہے جے تائیں ساہ چلدن اساں سنگتاں نال سٹینڈ آں۔ اے دشمن لئی اڳ دی وادی ہائیں، سڄݨاں لئی امن دی لینڈ آں۔ اور اساں سنگت سمیت خودداری وچ کوئی شک نہیں یار گرینڈ آں۔ اے بھلا کہیں پچھے حجازی کیوں بھڄیے، اسی کملے آپ برینڈ آں۔ مہربانی۔ کہ نبض نہ تک ہجر ہے مرض مکا سڳدیں تپیڑے چا۔ عثمان شاہ صاحب۔ بسم اللہ۔ نبض نہ تک ہجر ہے مرض مکا سڳدیں تپیڑے چا۔ اے وصال یار جیہا سکھ توں دیوا سڳدیں تپیڑے چا۔ اور تیری ڈگری تجربے نوں میں حجازی آپ من ویساں۔ اے اتھرواں دے اکھیاں چوں سکا سڳدیں تپیڑے چا۔ واہ واہ۔ کہ تن کڈھ کے اوکھیاں پہراں چوں ہا ہس کے لایا ہاں نال اے۔ واہ واہ۔ اے چچلاندی تیری زندگی نوں ݙتے ساہ اپݨیاں ساہ نال اے۔ اور ہݨ محسن نال مقابلے کردیں، اوئے آئے بخت دی عارضی چھاں نال اے۔ اے توں وی چوہدری حجازی بݨ ڳیا ہیں نال آ کے ساݙے ناں نال اے۔ ساتھے وقت پچھیترا آ ڳیا ہے، تائیں تیری یار پسند نہ رہے۔ اے جیڑھے ڳل اچ حجازی پائی رکھدا ہے، او ہار تے او گلبند نہ رہے۔ ملک صاحب، ہݨ اسی وی باغی ہو ڳئے ہیں، تیرے حکماں دے پابند نہ رہے۔ اے تیرے جھوٹے خلق دلاسیاں دے اساں قطعاً ضرورت مند نہ رہے۔ اور اے زندگی بھڳا جیہا دھاڳا ہے، لڳی ذری جئی چھک اس ترٹ ونڄݨے۔ سنگ جیݙا وی مضبوط ہویا، آوݨی جدݨ قضا وت پھٹ ونڄݨے۔ اور مر ڳئے نوں کداں کوئی یاد کریندے، ہتھوں یاد دا دامن چھٹ ونڄݨے۔ اے کجھ عمل کمال ہے دنیا دا، اے میلہ حجازی لٹ ونڄݨے۔ اور ہک کہ تیرے پیار دی اڄ تائیں سمجھ نہ آئی، کر پیار دی کجھ تعریف وکھا۔ تیرے پیار دی اڄ تائیں سمجھ نہ آئی، کر پیار دی کجھ تعریف وکھا۔ او کیڑھے قید اچ ٻیلی ٻیلیاں دے بݨ ٻاہندن آپ حریف وکھا۔ اور کداں اپݨے حجازی ݙیندے ہن کسے سڄݨ نوں کوئی تکلیف وکھا۔ اے تیری لاپرواہیاں مار ڳئیاں، میری عمر دا ہور ضعیف وکھا۔ والسلام۔ کہ نہ یا دل تاں بے شک نہ لکھے ہا، خط سڄݨ جھریٹݨا نہ یا۔ واہ واہ۔ نہ یا دل تاں بے شک نہ لکھے ہا، خط سڄݨ جھریٹݨا ناہیا، وت لکھدیاں واری نفرت توں اکھیاں نوں میٹݨا ناہیا۔ اور میرے ماݨ نوں فرق دے کنڈیاں تے بے جرم گھسیٹݨا ناہیا۔ اور گھروں درد جے کجھ نہ ݙے سڳدا، میرا پنیا ویٹݨا ناہیا۔ واہ جی واہ۔ بڑی مہربانی۔ اور ہک ہور ݙوہڑا کہ میرے بخت دے لوڑ ویراڳ بھلا کے ودا غیر معیاری آدھائیں۔ میرے بخت دے لوڑ ویراڳ بھلا کے ودا غیر معیاری آدھائیں۔ کدی ݙیندائیں ناں بے روپیے دا، کدی درد مداری آدھائیں۔ اور منگاں جدݨ وی بھیک زیارت دی، افسوس بیکاری آدھائیں۔ اور میرا کل تائیں خود درباری رہ کے اڄ من درباری آدھائیں۔ لڄ ڈھونڈیاں وی نہیں ہݨ تاں لبھدی پئی، ہر کوئی اتھے مطلب سریندا ودے۔ لڄ ڈھونڈیاں وی نہیں ہݨ تاں لبھدی پئی، ہر کوئی اتھے مطلب سریندا ودے۔ کیا بات۔ اندروں چھریاں تے ٻاہروں محبتاں دی رٹ ہر بشر راہی زمانے تے لیندا ودے۔ اور نفسا نفسی دا عالم میں سوچے وی نہیں، اتھے حامی ہے نہ کوئی مددگار ہے۔ اور کیݙا کملا حجازی جو اس دور وچ گھروں دانداں دے لسی ڈھونڈیندا ودے۔ واہ جی واہ، سعدی بھائی توجہ۔ جی بسم اللہ، میرے بھرا ارسل زبیر اعوان صاحب اور کافی دوستاں دی فرمائش، بھائی کاشی اعوان، غلام رسول صاحب، محمود اعوان صاحب، حبیب بھائی اور جیڑھے میرے بھرا پچھے کھلن انہاں دی نذر ݙوہڑا کہ ساݙا دعویٰ ہے جے تائیں ساہ چلدن نساں سنگتاں نال سٹینڈ آں۔ واہ۔ ساݙا دعویٰ ہے جے تائیں ساہ چلدن اساں سنگتاں نال سٹینڈ آں۔ اے دشمن لئی اڳ دی وادی ہائیں، سڄݨاں لئی امن دی لینڈ آں۔ اور اساں سنگت سمیت خودداری وچ کوئی شک نہیں یار گرینڈ آں۔ اے بھلا کہیں پچھے حجازی کیوں بھڄیے، اسی کملے آپ برینڈ آں۔ کہ نبض نہ تک ہجر ہے مرض مکا سڳدیں تپیڑے چا۔ عثمان شاہ صاحب۔ بسم اللہ۔ نبض نہ تک ہجر ہے مرض مکا سڳدیں تپیڑے چا۔ اے وصال یار جیہا سکھ توں ݙیوا سڳدیں تپیڑے چا۔ اور تیری ڈگری تجربے نوں میں حجازی آپ من ویساں۔ اے اتھرواں دے اکھیاں چوں سکا سڳدیں تپیڑے چا۔ واہ واہ۔ ساتھے وقت پچھیترا آ ڳیا ہے، تائیں تیری یار پسند نہ رہے۔ اے جیڑھے ڳل اچ حجازی پائی رکھدا ہے، او ہار تے او گلبند نہ رہے۔ ملک صاحب، ہݨ اسی وی باغی ہو ڳئے ہیں، تیرے حکماں دے پابند نہ رہے۔ اے تیرے جھوٹے خلق دلاسیاں دے اساں قطعاً ضرورت مند نہ رہے۔ اور اے زندگی بھڳا جیہا دھاڳا ہے، لڳی ذری جئی چھک اس ترٹ ونڄݨے۔ سانگا جیݙا وی مضبوط ہویا، آوݨی جدݨ قضا وت پھٹ ونڄݨے۔ اور مر ڳئے نوں کداں کوئی یاد کریندے، ہتھوں یاد دا دامن چھٹ ونڄݨے۔ اے کجھ عمل کمال ہے دنیا دا، اے میلہ حجازی لٹ ونڄݨے۔ کہ تیرے پیار دی اڄ تائیں سمجھ نہ آئی، کر پیار دی کجھ تعریف وکھا۔ تیرے پیار دی اڄ تائیں سمجھ نہ آئی، کر پیار دی کجھ تعریف وکھا۔ او کیڑھے قید اچ ٻیلی ٻیلیاں دے بݨ ٻاہندن آپ حریف وکھا۔ اور کداں اپݨے حجازی ݙیندے ہن کسے سڄݨ نوں کوئی تکلیف وکھا۔ اے تیری لاپرواہیاں مار ڳئیاں، میری عمر دا ہور ضعیف وکھا۔ والسلام۔